بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع عرفات ءِ روچ ءِ فضیلت ءِ بابت ءَ انت۔ عرفات ءِ روچ اے ہما بابرکتیں روچ انت کہ اے روچ ءِ تہا اللہ سبحانہ و تعالی دین اسلام مکمل کتگ سبحانہ و تعالی۔ لیکن افسوس انت، بازیں مسلمانے چہ اے چیزا غافل انت۔ انگت یک مسلمانے جست بکنے کہ آیا کجام روچا اللہ سبحانہ و تعالی دین اسلام مکمل کتگ، حالانکہ قرآن مجید تہا اے آیت موجود انت اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا موجود انت، لیکن وہدے کہ ما چہ قرآن مجید تلاوت کنگا چہ غافل بیتیں اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت چارگ و وانگا چہ غافل بیتیں، پمشکا ما اے چیزاں نہ زانت۔ بہرحال اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، سورۃ المائدہ ءِ تہا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تو اللہ سبحانہ و تعالی اے آیت کریمہ ءِ تہا ارشاد فرمائنیت کہ الیوم اکملت لکم دینکم، معنی کہ مرچی ما شمے دین چنانچہ مکمل کو، شریعت اسلام مکمل بیت، واتممت علیکم نعمتی، و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی مئے سرا انعام کو کہ مارا چہ جاہلیت ءِ تہاریاں چہ کشتے اور دین اسلام ءِ توحید ءِ روشنائی ءِ نیمگا رب العالمین مارا ہدایت دات۔ ورضیت لکم الاسلام دینا، اور دین حق اللہ ءِ گورا سبحانہ و تعالی دین اسلام انت، اللہ سبحانہ و تعالی چہ اے دین ءَ چہ راضی انت۔ لہذا ہمے دین سرا ببے، ہمے دین سرا چنانچہ پابند ببے۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم تہا کہ یک یہودی اتک، حضرت فاروق امت رضی اللہ عنہ، آئی دوران خلافت یک یہودی اتک آئی گورا اور گوشتی کہ یا امیر المؤمنین، امیر المؤمنین معنی کہ مسلمانانی سربراہ، مسلمانانی سردار، گوشی کہ شمے قرآن مجید تہا یک آیتی ہم ونتا اور شما ہم آیا وانگا ہے، آیۃ فی کتابکم تقرؤونها لو علینا معشر الیہود نزلت، انگا اے آیت مئے یہودیان سرا نازل بیتیں، بنی اسرائیل سرا انگا اے آیت نازل بیتیں نا، تو ما چی کتگا؟ لاتخذنا ذلک الیوم عیدا، آ روچا ما عید منائینتگا۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ آ کجام آیت ہیں؟ تو آیا اے آیت تلاوت کو، یہودی ہمے آیت وانت، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ نی فاروق امت رضی اللہ عنہ یہودی جواب دنت، گوشی، اے آیت کہ تو وانگا ئے، جوابا گوش بدار، اللہ اکبر۔ گوشی تو اے آیت کہ وانگا ئے، تو حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی من زاناں کہ اے آیت کجا نازل بیتگ اور اے آیت کجام روچا نازل بیتگ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا وہدے کہ اے آیت نازل بیتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کجا بیتا؟ اللہ اکبر۔ انچو کہ مشتگا حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا انت۔ تو بہرحال فاروق امت رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی کہ اے آیت عرفات روچا نازل بیتگ، جمعہ روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم میدان عرفات انت اور اے آیت رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا نازل فرمائیت۔ تو باید من تو عزیزان محترم ما بزاناں کہ اے روچ تہا، عرفات روچے گا، اللہ سبحانہ و تعالی دین اسلام مکمل کتگ، معنی کہ شریعت اسلام اے روچا مکمل بیتگ۔ انگا ما بگوشیں کہ اے روچ تہا چنانچہ دین اسلام انگا مکمل بیتگ، معنی ہمشی کہ دین اسلام پنچیں رکن مکمل بیتگاں۔ و ہمے وڑا عرفات روچ فضیلت بابتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول ارشاد فرمائیت کہ ہما شخص عرفات روچ روچگا داری تو ما اللہ سبحانہ و تعالی چہ ہمے امید کناں کہ اللہ سبحانہ و تعالی آئی گوستگیں سالے اور آؤکیں سالے گناہ معاف بکنت۔ اللہ اکبر۔ یک روچے، انگا انسان یک روچے روچگا بداریت اور اللہ سبحانہ و تعالی آئی 2 سال گناہ معاف بکنت، گڑا ما گوشیں کہ آ انسان کہ اے روچا روچگ نہ بیت، انگا آ انسان روچگ استطاعت آ انسان گورا ہا اور انسان گنجائش و قدرت ہا کہ آ روچگ بہ بی اور آئی علاوہ آئی باوجود اے روچا انگا آ روچگ مہ بی، تو ما گوشیں کہ اے انسان محروم ہے۔ تو اشیا وتارا بلائیں ثواب و مزد و اجر چہ چنانچہ محروم کو کہ یک روچے انگر انسان روچگ بہ بی، آئی 2 سال گناہ معاف بنت۔ تو چہ پیما انسان اے روچے روچگا یلہ دنت؟ بایدیں کہ انسان گیشا چہ گیش کوشش بکن، انگا آئی را گنجائش و قدرت و استطاعت ہا کہ اے روچ روچگا داری، تو آئی سرا باید ہمشیں کہ آ اے روچے روچگا بداریت، وتارا محروم مکنت۔ و ہمے وڑا عرفات روچ فضیلت بابتا کہ عرفات روچ دعا چہ بہترین دعائیں انت، چہ افضل ترین و شترین دعائیں انت، انچو کہ سنن ترمذی شریف حدیث انت، حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ اللہ رسول اللہ ارشاد فرمائنت، اور شترین ذکر و شترین دعا کہ من و مننگا چہ پیسرتر ہما پیغمبران لوٹتا علیہم الصلاۃ والسلام، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ انگا چہ لہتے علماء کرام اے حدیث ضعیف قرار داتا و لہتیانا گوشتا کہ حدیث حسن انت۔ اشی معنی اے نہ کہ انسان اے روچ تہا چہ دعایا چہ غافل بہ بی۔ نا منی عزیز، لازم من و تو سرپد بباں، اے روچ تہا، عرفات روچا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم 6 گھنٹہ مسلسل اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹتگ۔ دگہ اللہ رسول کئی واسطہ دعا لوٹی؟ لا شک انگا واجہ وتی واسطہ دعا لوٹتا، آئیا چہ رند امت واسطہ اللہ رسول دعا لوٹتا۔ تو واجہ امت واسطہ 6 گھنٹہ مسلسل دعا لوٹگا انت علیہ الصلوۃ والسلام۔ نی چی پیما انسان اے روچ دعایا چہ غافل بہ بی؟ لہذا انسان بایدیں گیشا چہ گیش کوشش بکن کہ اے روچ تہا عموماً پوریں روچ دعا بلوٹی، خاص کر عصر نماز بعد دا کہ مغرب بانگا تک ادا وتارا ہر چیزے انگا تئی مصروفیات ہستاں، تئی کارے ہست، اے کاراں درستاں رندا بکن۔ مغربا چہ رند کنی شر، عشاء چہ رند کنی، صحب سرا کنی شر، لیکن مغرب عصرا چہ بعد دا کہ مغرب بانگا تک ادا وتارا دعائے گوما مصروف بکن، ادا وتارا دعائے گوما مشغول بکن۔ خالی اے کافی نہیں، بلکہ اے سالا عرفات روچ عربستان تہا چنانچہ جمعہ روچا انت، ادا نی سے فضیلت جمع انت۔ اللہ اکبر۔ اولی فضیلت، اگاں انسان انگا روچگ بی، اللہ بارگاہا آئی دعا قبول انت و مستجاب انت۔ دومی ہمشی کہ عرفات روچ دعا انچو کہ ما گوشتگا بہترین و شتر دعا انت، انچو کہ واجہ ارشاد فرمائتگا حدیث تہا۔ و سیمی ہمشی کہ جمعہ روچا عصر نماز بعد دا کہ مغرب بانگا تک ادا و خاص یک حدیث اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ اے ٹیما انسان بایدیں گیشا چہ گیش دعا بلوٹی، پرچا کہ اے وہد، اے وقت دعائے قبولیت وقت انت۔ اے ٹیما اگاں انسان دعا لوٹیت، انسان دعا اللہ بارگاہ قبول بنت، مستجاب بنت۔ لہذا انسان چہ اے ٹیما وتارا غافل مکن، انچو کہ من گو کہ اے سالا اللہ سبحانہ و تعالی فضل و کرم انت۔ بایدیں کہ انسان اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن کہ اے روچ تہا انچو فضیلت جمع انت، لہذا انسان واسطہ بہتر ہمشی کہ انسان گیشا چہ گیش دعا بلوٹیت اللہ بارگاہا، جمعہ روچا عصر نماز بعد دا کہ مغرب بانگا تک وتی واسطہ دعا بلوٹ، وتی مات و پتانی واسطہ دعا بلوٹ، وتی چک و اولادانی واسطہ دعا بلوٹ، وتی دوست و عزیز و وارث، وتی مشائخ و سرجمیں مسلمانانی واسطہ دعا بلوٹ، لیکن ہمے چیزا خالی سرپد بی انسان وتارا چہ دعایا چہ محروم مکن۔ اے روچ بازیں مسلمانے ما زانیں، بازیں سنگتے ما زانیں، آ گوشاں کہ اے روچ دعایا، اے روچا کہ ما دعا لوٹتا، اللہ سبحانہ و تعالی مئے دعا قبول کتگاں۔ لہذا بایدیں کہ من و تو ہم گیشا چہ گیش اے بابرکتیں روچ تہا اللہ سبحانہ و تعالی بارگاہا گیشا چہ گیش دعا بلوٹاں، تاکہ اللہ سبحانہ و تعالی مئے دعائیں قبول بکنت و پیغمبر صلی اللہ علیہ وسلم ما فرما بردار ببیاں، آئی اتباع بکنیں کہ واجہ 6 گھنٹہ مسلسل اے بابرکتیں روچ تہا دعا لوٹتا۔ اللہ بارگاہا دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔